كمي جيرك أخ عرسخات فالت كاشون كجميرو إسكاز تولد كلا عدي كل مدوات كان كل زلك علامة كمي جيرك أخان سوات بإنجليزية يخت نقولهم تخيل إسكام ترشح خن رئينا اتقدم عين جورو أنت أي اسم كامل فلاتي ويد ما اسم كامل لله. My name is Solomon. My name is Solomon. ذا سلمون تقول زلنا تي سمع بناتكم سمتك يهم كأختلوا وادخلوهم. My name is Solomon. نابنت ناتكم سم سمارة سامي نحد أخوينو. My name is سمارة. My name is سامي. كتولوا تخليهم. إذا أنت عملتها سمي سلومون يبهل. سمي سلومون يبهل. ويدما my name is سمارة نحد لكم. سمي سمارة يبهل. سمي سمارة يبهل. مالتي إذا خا نور بهلاي. ويدما كل سبز تقوم بهلاي. حسيرنا خا ميجرنا خنول نحد لنا. I am Solomon. I am Solomon. أنا سلوموني. أنا سلوموني. كنول نخلينا. إذا خا كلتف بزول بهلا ويدما. حسر بلنا كنزارون نحد لنا ويدما عسى نفعل نحد لنا. I am Solomon. نعمت بناتكم نحدها كتقوروا وادا لهم. I am نايو علىكم شو كتصيدكم تقوروا مالتي. بخالي بهلا خاصوات نعاكم محصيرهم ويدما أقوالهم كتصوعكم نحدها لهم كم يقرأ يتصوعكم نحدها لكم. نعمت حجناتي سلومون لكم. You can call me Saul. You can call me Saul. نسخة سول الكهتو عن تخليها مالتي. نسخة سول الكهتو عن تخليها. You can call me Saul. You can call me Saul. نعاكم كا حسيرهم ويدما قولاميتهم كتصوعكم نحدها لكم نعمت سامويل نحدها أخوينو. You can call me Sammy. You can call me Sammy. سامي الكاخ تصوع عن تخليها. سامي الكاخ تصوع عن تخليها. سامي الكاخ تصوع عن تخليها. إذا تعيد خون زلوا أقوال ميت كاوي دما حسير كانت سك تصوع خلها نتقامل اليوم هذا. تعينا نقول You can call me Sammy. You can call me Saul. نعم نتمنى دك نشوف عند حد أدلينا ويدما حسيرنا هنتصوع عند حد أدلينا. You can call me سامراويت من حد أخوينه. You can call me Samri. You can call me Samri. You can call me Samri. كنقول نخلينا مالتي. حجنا بزلم مدنا خيتم بايزوي إنجليزية خنكيل عند حد أخوينا دقاقمنا ويدما عاولنا نتزست مهرنا يقالات كن دقاقمون كن زارون كنكيل لنا. نعمت ناتكم شو my name is سمرة عند حد أخوينا. My name is سمرة حزب الوا. My name is سمرة. My name is سامراويت. My name is سامي. حسر بيلنا خنزار ويدما حسر بيلنا عسى نفعل نحد أخوينها. I am Solomon. I am Solomon. إلكم نرعنتو نسخمون كم تزول زلهم. I am سمرة نحد أخوين. I am سمرة. I am سمرة. أغلى لبيلنا بتناي مجمرين نجمر زلنا. بايزوي تنزلن زلهم. ندادقونكم مساي بلون. بمقطع كان كل ميسولي لكم نرى إذا خانتاي مالتي أقوى متنا ويك حاتيرنا كنت أوع خلنا لكم نرى. نايو علىكم لأتخم كأد دقاقمنا نولازيا. You can call me Sammy. You can call me Samri. You can call me Mary. أبزي سمنا فالتنا ودينا لنا حزة خاتينا نقبر استولدنا لنا حجين نورو لزلنا مبوتا كما إنا بإنجزينا نفالت زولي ستولدنا لنا حجين نورو لزلنا مبوتا origin and residency بحال كاوي مخان كان أبي كم تنبرن كل تستفعل اللي نقرأت يا موزخت فلت وزل لكم نعم أنا زل خلو بوتا بإنجليزية خفالت كل لغة أزل. I am from Ethiopia. I am from Ethiopia. كاو إثيوبيا مالتي نصمك أخاك كالي عدن لحد أخوينو نعم كاو إرتران لحد أخوينو. I am from Eritrea. I am from Eritrea. أنا كاو إرتراي. أنا كاو إرتراي
ኢልኩም ተፋልጡ ማለት እዩ ካብኡ ምቕጻል ከ ዝተወለድናሉ ቦታ I was born in ሽረ I was born in ሽረ ኣነ ሽረ ተወሊደ ኣነ ሽረ ተወሊደ ማለት እዩ ካብኡ ቅጽል ኣቢልና ከዓ ሕዚ ንነብረሉ ዘለና ቦታ I live in መቐለ ብናትይ ነግረኩም ዘለኹ I live in መቐለ ሕጂ ኣብ መቐለ ይነብር ኣለኹ ሕጂ ኣብ መቐለ ዝነብር ሕጂ ኣብ መቐለ ዝነብር የዝብል ዘለኹ I live in መቐለ I live in መቐለ ሕጂ ኣብ መቐለ ዝነብር ማለት እዩ ኣብ ካናዳ ትነብሩ እንድሕር ደኣ ሃሊኹም I live in ካናዳ I live in ኒውዮርክ እንድሕር ደኣ ኮይኑ እውን ከምዚ ጌርኩም ዘለኹም ለዓዲ ወይ ድማ እትነብሩ ዘለኹም ቦታ ተፋልጥዎ ማለት እዩ ካብኡ ቀፂልና ዝዓወናሉ ቦታ ከዓ ሕጂ ንኣብነት ኣስመራ ዝዓበየ ሰብ እንድሕር ደኣ ኮይኑ I grow up in ኣስመራ ኣብ ኣስመራ እየ ዓብየ ማለት እዩ I grow up in ኣስመራ ኣብ ኣስመራ እየ ዓብየ ኣብ ኣስመራ እየ ዓብየ ማለት እዩ ሕዚ ዝተምሃርናየን ቃል እስከ ሓቢርና ብሓደ ንበለን I am from Ethiopia I am from Ethiopia ሕዚ ንኣብነት ካብ ኢትዮጵያ ውጪ ወይ ድማ ካሊእ ቦታ ትነብሩ እንድሕር ደኣ ኮንኩም እንታይ ትገብሩ ካናዳ እንድሕር ደኣ ኮንኩም I am from Ethiopia but live in Canada ኣነ ካብ ኢትዮጵያ እየ ሕጂ ዝነብረሉ ዘለኹ ግን ካናዳ እዩ ማለት እዩ ብቐጻሊ ብሳሳይ ደረጃ ንሪኦ ከዓ እንታይ እዩ ዕድመን ዝተወለድናሉ መዓልትን ከመይ ጌርና ኢና ብእንግሊዝኛ ነፋልጥ እንድሕር ደኣ ኢልና ሕዚ ንኣብነት ናተይ ዕድመይ ከምዚ ኢለ ክነግረኩም እየ I am 25 years old ኣነ ወዲ 25 ዓመት እየ ኣነ ወዲ 25 ዓመት እየ ማለት እያ I am 25 years old I am 25 years old ኣነ ወዲ 25 ዓመት እየ ወይ ድማ ሓፅረ ኣቢልና እንታይ ክንብል ንኽእልና am 25 I am 25 ኣነ ወዲ 25 ዓመት እየ ዝብል ትርጉም ከኣለዎ ሕፅረ ኣቢልና ክንብሎ ከለና እዩ ዝተወለድናሉ መዓልቲ ክነፋልጥ ከዓ እንታይ ንብል ወይ ከዓ በርዝደይና ከመይ ጌርና ንነግር ንሰባት My birthday is on July 14 My birthday is on July 14 ኣነ ዝተወለድኩሉ ሓምለ 14 እየ ዝብል ዘለኹ ንኣብነት ሓደ ሰብ ዝተወለደሉ ጥሪ 11 እንድሕር ደኣ ኮይኑ ኣነ ጥሪ 11 እየ ተወሊደ ክብል ብእንግሊዝኛ ከመይ ገይሩ እዩ ዝብል My birthday is on January 11 My birthday is on January 11 ኣነ ዝተወለድኩሉ ጥሪ 11 እዩ ማለት እያ ናትኩም ከዓ ዝተወለድኩምሉ መዓልትን ወርሕን እንዳቐመጥኩም ብከምዚ መልክዕ ትሬኒንግ ግበሩ ሕጂ ናትካ ንኣብነት ዕድሜኻ ፀሓፉ ዓዊልካ ከምዚ በል I am 25 years old ዕድሜኻ 25 እንድሕር ደኣ ኮይኑ ማለት I am 25 years old ዓዊልካ በሎ እዚ ንኣብነት 22 ዕድሜኻ እንድሕር ደኣ ኮይኑ I am 22 years old I am 22 years old ኣነ 22 ዓመት እየ ዓዊልካ በሎ ጽቡቕ ናብቲ ቀጻሊ ኸ ንሕለፍ ምብራዓይ ከዓ እንታይ ኢና ንርኢ ስራሕን ትምህርትን ብእንግሊዝኛ ኸ እንታይ ይበሃል እዚኦም ፕሮፌሽን and education ፕሮፌሽን ማለት ስራሕ እዩ education ከዓ ትምህርቲ እዩ ማለት እዩ እትሰርሖ ንትምሃሮን ከመይ ጌርካ ኸ ንሰባት ብእንግሊዝኛ ትነግሮም እንድሕር ደኣ ኢልና ንኣብነት ሓደ ሰብ ተምሃራይ እንድሕር ደኣ ኮይኑ I am a student I am a student ኣነ ተምሃራይ ኣነ ተምሃራይ ማለት እዩ I am a student ምሳይ ብልዋ I am a student ኣነ ተምሃራይ I am a driver ንኣብነት ሽፈር እንድሕር ደኣ ኮይኑ I am a driver ኣነ ሽፌር ዝሰርሕ ኣነ ሽፌር ኣነ ሽፌር I am a driver ኣነ ሽፌር I am a nurse ሓኪም እንድሕር ደኣ ኮይኑ I am a nurse ኣነ ሓኪም እየ ኣነ ሓኪም እየ I am
a nurse. تازولا زلخو دقيمكم سايبلو. I am a nurse. أنا حكيمي مالتي. I am looking for a job. سرح نادلو خي. دقيمكم كم تازولا زلخو عاوزكم بلوا. I am looking for a job. I am looking for a job. سرح نادلو خي مالتي. I study engineering. Engineering يمهر اللغة. Engineering يمهر اللغة. I study engineering. Engineering يمهر اللغة. I study engineering. دقيقكم سايولوها. I am a doctor. أنا دكتوري. أنا دكتوري. I am a doctor. I am a mechanic. أنا ميكانيكي. أنا ميكانيكي. I am a mechanic. I am a cleaner. I am a cleaner. أنا صريتي. أنا صريتي. تنزلون زلوا عاولكم دقاقمكم بلون. I am a cleaner. I am a doctor. I am a mechanic. زمزوركم قالت دقاقمكم بلون. مبل حمشة كانت أنا نري بزعبة سدرابيت كان بزعبة عن سخازل لخي سواء خونتاتن كميجر كأخا نسبات بإنجليزية نقرون زل كنرينا. أنا أبنت بزعبة فاميلي خا تزارب كلها. I have a big family. I have a big family. عبي سدرابيتي زلني. عبي سدرابيتي زلني. I have a big family. عبي سدرابيتي زلني. I have a big family. عبي سدرابيتي زلني. كم تازولا زلخو دقيمكم بلوا. I have a rich family. هابتام زخونة سدرابيتي زلني مالتي. I have a rich family. هابتام زخونة سدرابيتي زلني مالتي. إزي بزعب سدرابيتنا نفضل المنقدي. نغطل. I have 2 brothers and 2 sisters. I have 2 brothers and 2 sisters. كلت حواتن كلت حاتن يوم زلوني مالتي. كلت حواتن كلت حاتن يوم زلوني مالتي. كاوصل بيلنا خانت أنا نريب على الحرارة دي حوالا وندلات يخمي قرقا خبي إنجليزية نساوات تفالت ومن حدايلنا. نابنت ناتي I am single. I am single. بعد حدار أيكونكن مالتي. I am single. بعد حدار أيكونكن. نابنت استمر أخم نحدا أخونكم كاتايتولو. I am married. بعد حداري مالتي. I am married. I am married. بعد حداري مالتي. نزين كاتقلب بيلان خنا زاربن كلنا تاينا نقول I have 2 brothers and 2 sisters. I have 2 brothers and 2 sisters and I am single. كلت حواتن كلت حاتن يوم زلوني إن أنا single مالتي زي أخا دقيمكم سايولوا. I have 2 brothers and 2 sisters and I am single. بزعبا سدرابيتنا فالتنا ودينا لنا حز خانا متاينا نسجلنا في تشار شاي دليتنا كلتنا كمي قلنا إنا سبات نقرم زولك أخرينا hobbies and interest يبهالو زيوم كا سبات بزعبا بهارياتنا فولت إيدو اليوم بهارياتنا أخمي قلنا إنا بإنجليزيا نقرم لحد إلنا نابنت I like reading من باب يفوتي من باب يفوتي زحاد بهارياتي I like reading من باب يفوتي كاتسيلنا خا I like watching movie. I like watching movie. فيلم مرأي يفوتي. فيلم مرأي يفوتي. I like playing football. كعسو مصوات يفوتي. كعسو مصوات يفوتي. I like playing football. مسايولو. I like playing football. كعسو مصوات يفوتي مالتي. I enjoy cooking. ምግብ مسرح يحقسني. I enjoy cooking. ምግብ مسرح يحقسني. In my free time I listen music. In my free time I listen music. عرفت جزي موسيقى يسمع. عرفت جزي موسيقى يسمع. اسكت فتوى مناتكم كأربعة نقرات أو صحف. نقبلت ناتي نقرأكم. I like reading. I like watching movie. I like playing football. ناتكم كأتفتوى من نقر بإنجليزية صحف أو عاولكم أنبوه.
ኣብ መወዳእታ ኩሉ ዝተምሃርናይ ሓደ ሙሉእ ሰልፍ ኢንትሮዳክሽን ክሰርሕና ሰምዕና እሞ ደድሕሪ ይድጎም። እሺ نقصد كل أنت تزارنا ينا حدا ترنفنا مولا حدا سيلف introduction سريع عننا مالتي. Hello everyone, my name is Solomon. I am from Ethiopia, but I live in Canada. I am 25 years old. I am a student. I have a big family with 2 brothers and 2 sisters. In my free time, I like to watching movie and drink coffee. Nice to meet you all. حجر ما نسخنا يبعلها بزي مسألة صحيف كام صداها خاسلست جزء بعوتان ببو قدام عينت ورقة ندارخ كالايكا حنسا ندارخ حنسا وكا بقالكا سالسايكا أمنون كيراخان بقالكا نمالفتن سلازي نايرا معانت فيدينا زي مسنيرو خمس فتخم ميتراترن نايرا معانت فيدينا بقولي له خمي قركا خاص سيلف انتروداكشن تقبر ويدي ما خمي قركا بقولي له عرصها تفالت زول نيرو اسكان مجرشا سلا تغطر كون خاب لبية مسكن بخالي تحس تسكان رخاب كاسس السنين عهم